ارواہ ءِ چیہانٹاں سرا زرتگ جہان۔ کر انت تئی گوش گنگ ءَ منی زبان۔ تو چو زبانے زرتیں بدل منتا بے باورے۔ من چو زمین جنبانی قہریں نیتا پیداوراں۔ من پہ مرگ گار نباں، مہراں کہ آوار نباں۔ منی کیچ ءِ گہگیریں سراں، بانک ءُ واجہاں، مرچی ادا مئے نندگ ءِ مول ءُ مراد بلوچ راجی رہشون استاد واحد کمبر ءِ حوالہ ءَ ایں کہ ریاست ءَ ما گوشیں 75 سال ءِ یک کماشے کہ آ انجیوپلاسٹی ہم بیتا، آ شوگر ءِ مریض ایں ءُ آئی ءَ مختلفیں الرجیز ہم است ایں۔ تو آئی ءَ گرگ ءُ برگ ءُ گار ءُ بیگواہ کنگ، اے من نزاناں اے چونیں ٹرمے، نوکیں ٹرمینالوجی اے کہ گار ءُ بیگواہ کنگ، ڈس اپیئرنسز۔ انچو واجہ مئے بوہریں کماش واجہ غنی پرواز ءَ نام گے کہ 70 ءِ دہک ءَ چہ ادا جاری ءُ ساری ایں۔ تو آیا واحد کمبر استاد کئے؟ ما واحد ءَ ہما وقت ءَ چہ زاناں کہ واحد استاد مئے ہائی اسکول ءَ تمپیگ ءَ بلا معاوضہ سالان سال آئی ءَ وانینتگاں، چک آنی تربیت کتا۔ ءُ منی بود ءُ بستار اے نہ کہ واجہ واحد کمبر رنگیں استاد ءِ بارے ءَ، مطلب شے آئی ءِ الفاظاں گوں یا چیزے لفظاں گوں آئی ءِ، مطلب شے توصیف ءُ ثنا بہ کناں، پرچا آئی ءِ وتی زند ءِ بہر عملی جدوجہد ءَ کہ بیتا منی عمر ءَ چہ گیشتر ایں۔ ءُ اگاں واحد کمبر ءَ چہ پشت واجہیں بوہریں حاجی عالی ءِ بارے ءَ کسے اگاں زانگ لوٹی تو جست بکاں مئے مند ءِ مردماں کہ آ وقتا اسکول نہ بیتا، ہائی اسکول مند ءَ۔ مئے مند ءِ ہرچ مردمے اتکا تمپا ہائی اسکول ءَ داخلہ زرتا، آہانی بورڈنگ واجہ حاجی عالی ءِ لوگ بیتا۔ آ طالبانی گدان شودوک مئے بی بی ایں بلک بی بی ہاتونان بیتا۔ تو اے واحد کمبر ءَ چہ وراثت ءَ قوم دوستی، راج دوستی، انسان دوستی گون ایں۔ ءُ ما باید اش کہ مرچی پیش بداشتے ہما مردمانا کہ تو اے سر مئے برتا، بلے گپ اش کہ آ ہنگا ہمیدا موجود ایں کہ اے چہ مرچی پدا شہید چوکا واحد کمبر استاد مزاحمت کنگے۔ استاد نزور بیتا، ہاسپٹلائز بیتا، بلے تو آورتا ادا چوکانی سرا مزاحمت ءَ مجبور کتا۔ ءُ اے مزاحمت بلوچ زندگی گوں مزاحمت ءَ ایں۔ اگاں ما چہ ایشی ءَ چہ نزور تر اتیں، گڑا مئے قومی بقا، قومی تشخص ہم خطرہ ءِ توکا بی، اے علاقہ ءِ توکا، انچو کہ ما اے واجہانی وڑ ءُ پیما گندیں۔ ما ادا پریس کلب ءَ آل پارٹیز والا لوٹائینتگ اتاں کہ واجہ بیائے، شما باز انسانی حقوق ءِ، بنکی حقانی باز گپ جتا ءُ قوم ءِ شما باز گپ جتا، قوم دوستی ءِ ءُ راج دوستی ءِ ءُ انسان دوستی ءِ۔ بیائے مرچی یک بلوچانی سرے گار ءِ۔ تو نشتہ مئے گوما ادا، بلے مرچی آہاں چہ یکے ما ادا گندگا نہ ایں۔ تو گپ ءِ مطلب مقصد اش کہ بلوچ ءِ راہ گیشتہ، بلوچ ءِ دوست ءُ دشمن ءِ پجار مرچی بیتہ کہ مئے مکران ءِ کیچ بار ءِ سنگت کہ ادا موجود آں، آہانی نمائندگی چہ آل پارٹیزن ءَ گیشتر انت۔ من سلام پیش کناں بلوچ وکیلاں کہ مرچی ہم 19 تاریخ ءَ اودا پیشی ءَ جتا کہ شما بلوچ گپا جنگا ئے پرچا۔ نی آیا ما خاموش بہ بئیں؟ و خاموشی بلوچ ءِ ما گوشیں تباہی ایں، بلوچ ءِ بزگی ایں۔ و اے لاچاریں بلوچ اگاں ما یک جاگہ نہ بیتیں، ما تپاک نہ بیتیں، تو مئے داستان ہم نہ باں، مئے قصہ ہم ادا پشت نہ کپاں، بلکہ اے سرزمین ءِ سرا۔ تو ما تیوگیں مردمانی کہ ادا اتکگاں، واجہانی کہ مرچی اے زہرشانی ءَ، اے ریلی ءَ گوں بہر زرتا، ما آہانی ہزار منت ءَ گریں، خاص کر واجہ غنی پرواز صاحب ءِ کہ انسانی حقوق ءِ نیمگ ءَ و وکلایانی مئے کیچ بار، مکران بار ءِ سنگتانی و مئے بلوچ یکجہتی، بلوچ وومن فورم، بساک ءِ کس سنگتانی ما درستانی منت ءَ گریں۔ و اے جنز، اے یک تحریکی شکل ءَ بایدیں ما لاپتہ آنی مسئلہ ءَ بایدیں تحریکی شکل بدییں۔ پرچا کہ ریاست نہ ہوش گوش نہ ایں۔ و ریاست ہر چیزا گوں جبر، گوں ظلم ءِ مطلب شے گوما آ ٹریٹ کنگ لوٹی۔ و مئے طاقت گوں جمہوری مزاحمت ایں۔ اے مزاحمت استاد واحد کمبر ءِ تئی چوکانی سرا ہم بی، تئی بازارانی توکا بی، تئی شہرانی توکا بی، تئی ہر جاگہ ترا گندگا کئیت ایں کہ اے نادراہ نہ ایں، اے ڈڈ ایں۔ ایشی ءَ قوم پیدا کتا۔ اے بانک کریمہ ءِ استاد ایں کہ آئی ءَ ما لمہ ءِ وطن گوشیں۔ استاد واحد کمبر کریمہ ءِ استاد بیتا۔ مرچی کریمہ، مرچی ہزاروں کریمہ ادا موجود ایں، ہزاروں کریمہ مرچی بلوچستان ءِ توکا مزاحمت کنگا ایں۔ آ ہما واجہ ءِ پنت و سوجانی پدا چہ۔ منت وار۔